السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، میں ہاں عبدالحکیم تے تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل حکیم خان ولاگ۔ اللہ دے فضل، کرم تے شکر دے نال اڄ دا ولاگ کریندے ہیں سٹارٹ۔ تہاݙے کنے درخواست ہے، اگر حالی تک تساں چینل سبسکرائب نہیں کیتا تے جلدی نال کر گھنو ساݙا چینل سبسکرائب، تے اساں ولا شروع کریندے ہیں ویڈیو۔ اڄ ݙیہدے پئے وے اساں دوستیں نال ٻیٹھے ہیں، تے سب توں پہلے دوستیں دا تعارف اور اس توں بعد ویڈیو۔ اور اڄ دی جیڑھی ویڈیو ہے، ٻہوں ہی دلچسپ اور ڈفرنٹ تھیوݨ والی ہے۔ سارے دوست جلدی نال چینل سبسکرائب کرو تے نال ساݙے ویڈیو دے نال جڑے رہسو، انشاءاللہ تہاکوں مزہ آسی۔ جی سئیں، تعارف کرو۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جی، ناں ݙسے سئیں۔ ساتھی، میرا نام ہے محمد اصغر چشتی صاحب۔ ماشاءاللہ، چشتی جی۔ اور اے ساتھی ساݙے نال ہیں۔ ماشاءاللہ۔ ہاں جی، تہاݙا ناں؟ عبدالرزاق۔ عبدالرزاق جی۔ محمد اسامہ۔ محمد اسامہ۔ نال نکڑو۔ چھوٹو، تیرا کیا ناں ہے؟ عزیر۔ اے اڄ اساں ٻیٹھے ہیں تے اڄ ہک نا دلچسپ ویڈیو بݨدی پئی ہے۔ او ویڈیو اے وے، اساں اڄ ہک کرتب کھیݙݨا ہے، کرتب۔ اور انشاءاللہ اے کرتب تساں شاید ݙٹھا ہووے، نہ ݙٹھا ہوسی میرے حساب دے مطابق۔ ویڈیو اینڈ تک ݙیکھسو، تہاکوں پتہ چلسی۔ ݙو کرتب اڄ اساں کھیݙدے پئے ہیں ایں ویڈیو دے وچ۔ ساݙے نال جڑسو نا، ویڈیو جلدی نال شیئر کرو، لائک کرو، کمنٹ کرو اور چینل کوں سبسکرائب کرو۔ تے ہݨ آؤ تہاکوں ݙکھیندے ہیں اڄ دا ساݙا کرتب کیا تھیوݨ والا ہے اور کرتب کرݨا کہیں ہے۔ اے ساݙے دوست ٻیٹھے ہیں ذوالفقار صاحب، عبدالرزاق صاحب، انہیں اڄ کرتب کرݨا ہے۔ میں وی ݙیکھساں، تساں ہی ݙیکھو کہ اڄ کیجھا کرتب ہے، جیڑھا عجیب و غریب کرتب ہوسی۔ ساݙے نال رہسو، ݙیکھو ویڈیو اینڈ تک، انشاءاللہ تہاکوں مزہ آسی۔ دوستو، اے کرتب شروع تھیندا پئے، میں تہاکوں ݙکھاواں چا۔ اے چار داݨے ہن، ݙیہدے پئے ہو، کݨک دے۔ انہیں کوں ہݨ اساں پسی کر کر کے ایں استاد دے منہ وچ ݙیسوں اور اے استاد جیڑھا ہے نا ولا انہیں کوں ثابت کر کے کڈھیسی۔ پسی کر، ہاں۔ ہتھ خالی ہن، منہ وی خالی ہے۔ پاݨی نال کر رہا ہے استاد دے۔ پاݨی۔ ہاں، پاݨی پی چا تاکہ شاک شوک وت ختم تھی ونڄے۔ چاراں داݨاں کوں چنڳی طرح تے پسی کر۔ ٹھیک ہے نا پسی؟ ہاں۔ اے داݨے پسی تھئے پئن۔ بالکل۔ ݙکھا ہاں، واقعی پسی ہن۔ ہاں۔ اے داݨے پسی تھئے پئن۔ ہݨ اے ثابت داݨے وت نکلسن۔ جی دوستو، ݙیہدے پئے وے، ہتھ خالی۔ اے چار داݨے پسی تھئے ہوئے ویندے پئن۔ جی ہاں۔ اٹا تھی ویندے، ہاں۔ رڳڑ، رڳڑ چنڳی طرح تے۔ ہݨ چیک کراویں، رڳڑیج ڳئن؟ ہاں، چیک کرا۔ اے اٹا تھی ڳئن سارے، جیڑھے داݨے ایں کھادن۔ اے ولا چیک کرو چا۔ ہاں، ݙیہدے پئے وے۔ پسی تھی ڳئن۔ ہݨ پاݨی پی سڳدے ہیں۔ ہاں، ہݨ پاݨی پی سڳدے ہو۔ ہݨ پاݨی پیو۔ اے ہݨ پاݨی وی پیویج ڳیا ہے۔ ہݨ داݨے وی ثابت نکلسن۔ واہ۔ کشے کوئی نہیں۔ ہاں، خالی ہن، بالکل۔ بالکل ہتھ صاف، تلے ݙیکھ سڳدے ہو۔ ہتھ صاف، تلے صاف، کشے کوئی نہیں۔ ہاں۔ ہݨ چارے داݨے ولا ثابت نکلسن۔ اے ہتھ آ ڳئے۔ ہاں، اے ہک داݨا۔ جی۔ پورا ثابت ہے، ترٹا ہے کوئی نی۔ ترٹا ہویا۔ ہاں، ثابت داݨا ہے۔ ݙیہدے پئے وے، اٹا ہئی، ہݨ ثابت داݨا تھی ڳئے۔ ٹھیک ہے۔ اے ہک۔ ہاں، ہک۔ ہتھ خالی۔ ہتھ خالی۔ ٹھیک ہے۔ اے ہݨ ݙوجھا داݨا آسی۔ اے وی ثابت ہے۔ ہاں، اے وی ثابت ہے، واقعی۔ ٹھیک ہے۔ ݙو تھی ڳئے، ہاں۔ ہݨ تریجھا داݨا آوے۔ اے تریجھا داݨا ہے۔ ݙیہدے پئے وے دوستو؟ جی ہاں۔ اے وی آ ونڄے۔ ترے داݨے تھی ڳئے۔ ہݨ ہک رہ ڳئے، چوتھا۔ اے چوتھا داݨا ہے، ہش کنا، اے وی خالی ہے۔ بالکل داݨا ہے۔ اے چار تھی ڳئے۔ اے ہݨ ہتھ چیک کریندے، او چار داݨے کݙے ڳئے؟ کشے کوئی ہتھ وچ۔ ہاں، ہتھ خالی ہن۔ تلے ݙیکھ سڳدے ہو سارا۔ تلے وی میں ݙکھاواں چا ویوریں کوں۔ ہاں، بالکل کشے کائنی۔ ہتھ دے وچ داݨے موجود ہن، داݨے ہتھ وچ ہن، ہݨ ݙیہدے ہیں ݙیکھ۔ او، ہتھ خالی ہن؟ خالی ہن۔ اصغر، ہاں، چکی تھی یار۔ داݨے کتھاں ڳئے؟ اوکوں پتہ ہووے جیڑھے کتھے ڳئے۔ یار، داݨے آئے تاں ہتھ وچ ہن۔ ہتھ وچ ہن۔ بالکل ہتھ خالی۔ کݙے ڳئے ہن ہݨ؟ ہاں، ہتھ خالی ہن اے۔ ویور ݙیہدے پئے وے، ہیٹھوں وی خالی ہے، ہتھ وی خالی ہن۔ اے ہک کرتب ہے۔ داݨے بس ڳئے نو۔ سب توں پہلے تہاکوں ݙکھائے سے چار داݨے ہن، انہیں کوں اساں پسی کیتے۔ استاد ولا اپݨے منہ وچ ونڄ کے مزید مشین چلائی ہے، او وت پسی تھی ڳئے۔ اور اوندے بعد ہک ہک ثابت کر کے استاد داݨا کڈھیندا ڳئے ہتھ دے اتے، او بس او داݨے غائب تھیندے ڳئے۔ تے اے تساں ݙیکھ گھدے، ہݨ ݙوجھا کرتب جیڑھا ہے او تہاکوں ݙکھاوݨ والے ہیں۔ ویڈیو اینڈ تک ݙیکھسو، انشاءاللہ تہاکوں مزہ آسی ساݙے نال۔ اچھا دوستو، او ہئی کرتب، تے ہݨ جیڑھا ݙکھیندے پئے ہیں، اے ہے فن۔ تے اساں ہݨ اے فن کھیݙدے ہیں، تہاکوں وی ݙکھیندے ہیں۔ جی استاد، شروع تھیو اپݨے فن تے۔ ݙیہدے پئے وے، استاد پھٹے تے چڑھ ڳئے۔ ہاں، اے ہݨ ہیٹھو، اے ݙیہدے پئے وے، اے سکہ ہے۔ اے 10 روپے دے تے 5 روپے دے۔ اے ہݨ سکہ چیسی استاد منہ دے نال۔ جی، اے نواں فن۔ خیراں، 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 خیراں۔ ہاں، سکہ چویندا پئے۔ چاویں سہی، متاں خالی اٹھی کھڑے ہیں۔ ویری گڈ، واہ استاد، آ ݙکھا کتھا ہے ہݨ؟ اے سکہ ہے، واہ۔ جیندا، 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 جیندا۔ صحیح ہو ڳیا، ولا کرو۔ ہاں، بس ہک دفعہ چلو ولا کر چا۔ مزید ولا ݙے گھنو۔ ٹینشن مکے۔ اے سکہ چویندا پئے۔ کشے ہیٹھوں نہیں لڳݨی چاہیے۔ ہاں، کشے نہیں لڳݨی چاہیے ہیٹھوں۔ ہر پاسوں۔ ویری گڈ، واہ استاد آ۔ واہ، واہ، ہݨ ݙکھا تے سہی ہے کتنا ساکوں نظر تک آنے پیا۔ ہش، شیر لڳیا ہوئے۔ اے ہے فن، ہیں؟ دوستو، اڄ دا اے ماحول، اڄ دا اے خوبصورت نظارہ تساں ݙیکھ گھدا ہوسی۔ ایہو جئے اچھے اچھے نظارے ساݙے چینل تے موجود وی ہن اور آسن وی سہی۔ کیویں اصغر؟ بالکل۔ ایویں نا؟ بالکل۔ اچھے اچھے، اس توں اچھے اچھے کرتب گھن کے آسوں۔ تہاݙے کنے درخواست ہے، اگر چینل سبسکرائب نہیں کیتا، جلدی نال چینل سبسکرائب کر گھنو۔ تے وت ملسوں انشاءاللہ کہیں اچھی توں اچھی ویڈیو گھن کے۔ تب تک کے لیے۔